دراہ بات ئے شرفداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگ ءَ ئے یا گوشدارگ ءَ ئے، دراہ ءُ دوران بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت چندن ساچ ءِ نوک نبشتہ کتگیں کتاب لبزانی گویاک کہ گوستگیں سال بزاں 2021 ءَ چہ بلوچی اکیڈمی کوئٹہ ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ، سر ءَ کسانیں چمشانکے۔ نبشتہ ءُ خیال بلوچی زبان ءِ نوک خیالیں نبشتہ کار طالب خاموش ءِ۔ نبشتہ کنت کہ لبزانی گویاک بلوچی زبان ءِ نامداریں نبشتہ کار چندن ساچ ءِ نبشتہ کتگیں کتاب ءِ نام انت کہ سن 2021 ءَ چہ بلوچی اکیڈمی شال ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ اے نبشتانکی کتابے کہ ایشی تہا درستی 35 نبشتانک ہوار گیجگ بیتگ کہ دنیا ءِ نامداریں نبشتہ کارانی جتا جتائیں کتابانی سرا چمشانک نبشتہ کنگ بیتگ۔ چریشی ءَ ابید دگہ پر ارزشتیں سرحالانی سرا ہم نبشتہ کنگ بیتگ۔ پہ درور نبشتہ کاری، رجانک ءِ ارزشت، ما لبزانک پرچا وانیں، مئے لبزانک ءِ لیکہ ءِ سفر ءُ کتاب ءُ زندگی۔ کہ اے توامیں نبشتانک پہ شری ءُ جوانی ءَ وتی مٹ وت انت۔ چندن ساچ ءَ چمشانکی نبشتانک سک وش نبشتہ کتگ انت۔ لبزانی گویاک پہ وانگ ءَ مردم ءَ دم نہ برائینی۔ نبشتانک ءُ پدا چمشانکی نبشتانک ءِ نویسگ ارزانیں کارے نہ انت۔ پرے کار ءَ باز وانگ لوٹیت، صبر ءُ اوپار کنگ لوٹیت۔ زانتکار ءُ کواس گوشنت کہ یک شریں نبشتانکے ءِ نبشتہ کنگ ءِ خاطرا مردم ءَ 100 کتاب وانگ لوٹیت۔ چریشی ءَ مردم اندازگ جت کنت کہ نبشتانک ءِ نویسگ چچو گرانے ءُ ندکار داں کجام حد ءُ کساس ءَ وانوکے۔ خیر، من ادا چندن ساچ ءِ کتاب لبزانی گویاک ءِ پریچگ ءَ نیاتکگاں ءُ نئے کہ من چندن ساچ گونگیں چمشانکے نبشتہ کت کناں۔ منی مول ءُ مراد بس ہمیش انت کہ ہر ہما سنگت کہ آ لوٹیت جوانیں گدار یا آزمانک بوانی، آئی ءَ لبزانی گویاک الم ءَ وانگ لوٹیت۔ لبزانی گویاک پہ نوک وانوکیں نودربراں یک گرانبہائیں ٹیکی یے۔ مادنیں راہے، انچیں راہے کہ نوکیں وانوک ءَ تہاریں ریگزار ءِ گار ءُ بیگواہی ءَ چہ رکینیت ءُ وتی وانوک ءَ آئی ءِ درچتگیں منزل ءَ پجارینیت۔ آئی ءَ راہ ءِ راست ءَ ترینیت۔ گپ اش انت کہ نوک وانوک نزانت کہ ما چے بواناں ءُ چو بواناں، پمشکا ہرچی کہ آئی ءِ دپا ءَ کپیت وانیت ئے۔ چریشی ءَ چہ ایش بیت کہ وانوک وتی تہا شنگ ءُ شانگ بیت، آ زانت نہ کنت کہ ما چیا ءُ چون وانگایاں، ما پرچا وانگایاں۔ وتی پیلویں زوراں گوں دگہ بے سر ءُ بے پادیں چیزاں زوال کنت۔ ہما چیز کہ آئی ءَ وانگی انت، ونتش نہ کنت۔ من وت نوک وانوکے آں، من ہردیں کہ کتاب وانگ لوٹاں تہ مان گیشاں کہ چے بواناں ءُ چون بواناں۔ لبزانی گویاک ءَ منا چرے چی ءُ چون ءِ بیمناکیں عذاب ءَ چہ کشتگ۔ ایشی ءِ وانگ ءَ گوں منی وانگی سرگردانی ءَ ساہ دات، مرچی من زاناں کہ من ءَ چے وانگی انت ءُ چون وانگی انت۔ من لوٹاں کہ شما ہم چرے چی ءُ چون ءِ چکاس ءَ در بکپیت ءُ اے تک ءُ پہنات ءَ شمارا لبزانی گویاک مدت ءُ کمک کت کنت۔ اے چرے سربتگی ءَ چہ درکپگ ءِ یک چیدگے۔ گڈی ءَ من شمارا گوں یک شئیرے ءَ اجازت کناں کہ کشکے تئی بالاد اگاں کسے بزانتیں، ہر کس تئی ملگوراں برندیت نہ مریتیں۔ شمئے ہیر ءُ سلامتی ءِ لوٹوک طالب خاموش۔ اللہ ءِ میار ءَ، بلوچی سبز ءُ بلوچستان میزران بات۔